جئي جهوليلال. ڪويتا جو عنوان آهي پستڪ. منهنجا سچا دوست پستڪ، سک ڏک جا ساٿي پستڪ. ايرشا جلن کان ڪوهه پري، گيان وگيان پيار ڀريا پستڪ. نديون تلاء جھرنا پستڪ ۾، گهرو نيرو آهي سمنڊ. نديون تلاء جھرنا پستڪ ۾، گهرو نيرو آهي سمنڊ. گھر ويٺي ئي گھمي اچان ٿو، جيون جيئڻ جو سار آ پستڪ. وڻ ٻوٽا ڦل گل پستڪ ۾، سهڻا باغ بغيچا کيت. پرڪرتيء سان جوڙي جاڳائين سيکاري، ڏاڍا انمول آهن پستڪ. ڪٿا، ڪهاڻيون، پهاڪا، چوڻيون، گيت، غزل، شاعري، ڪويتائون، پاٺ، دوها، شلوڪ، چوپايون، اتهاس ٻڌائڻ به، اتهاس ٺاهڻ به پستڪ، اتهاس ٻڌائڻ به، اتهاس ٺاهڻ به پستڪ، علم اکرن جو ۽ انگن جو. علم اکرن جو ۽ انگن جو هڪ کان سئو تائين آهه پستڪ ۾ روز اڀياس ڪرڻ سان ڳالهه ويهي ٿي مستڪ ۾. روز اڀياس ڪرڻ سان ڳالهه ويهي ٿي مستڪ ۾. پرٿم گرو آ منهنجو پستڪ. وچن شبد سڀ ڪجهه سيکاري، مورکن کي گياني بنائي. وچن شبد سڀ ڪجهه سيکاري، مورکن کي گياني بڻائي، عزت شهرت مان وڌائي، اديبن کي انعام ڏياري پستڪ. عزت شهرت مان وڌائي، اديبن کي انعام ڏياري پستڪ. رام شرڻ واندو ويهڻ کان پڙهه هميشه پستڪ، منهنجا سچا دوست پستڪ، سک دک جا ساٿي پستڪ. اچو هينئر ٻڌون ٿا.